L'association Initiative Souss-Massa a été créée en 2007 à l'initiative du Conseil régional Souss-Massa et de la Chambre de commerce, d'industrie et de services Souss-Massa. L'association s'est focalisée sur le développement de l'économie régionale. Les prêts d'honneur accordés par l'association ont permis d'une part aux entrepreneurs de créer et de développer leurs entreprises et d'autre part à les encourager de passer du secteur informel au secteur formel. Par ailleurs, cette expérience, qui est la première en son genre hors territoire français, a pu remporter des succès tangibles année après année. Cela n'aurait pas été possible sans le grand travail accompli par les membres de l'association. À cet effet, l'action de l'ISM s'est inscrite au cœur des politiques locales, régionales et nationales, car la création de très petites entreprises s'avère l'avenir des territoires et les pouvoirs publics privés partagent cette conviction au niveau de chaque région. Ce modèle de partenariat public-privé rassemble aujourd'hui différents acteurs locaux, autorités régionales, élus, les chambres professionnelles et les institutions publiques et privées. Initiative Souss-Massa ne s'est pas arrêtée là pour développer ses services, puisqu'elle a également signé un partenariat avec des institutions bancaires à Agadir, comme la Banque Populaire et Attijari Wafa Bank. Un partenariat qui relèvera de plus en plus le plafond des aspirations des bénéficiaires d'initiatives Souss-Massa en apportant des fonds financiers de plus grande valeur. جمعية سوس-مassa مبادرة هي واحد التجربة فرنسية اللي تتمول بطريقة قروض شرف، أي قروض بدون فائدة وبدون ضمان حاملي المشاريع. التمويل طريقة سهلة جدا لأن ما تنطلبوش شي حاجة هي اللي كثيرة، اللي مهم أننا أولا نعرفوا بأن قرض الشرف هو بدون فائدة ولكن بدون ضمان. السيد ما تنطلبوش ليه انه يدير لنا رهن على دارو ولا رهن على شي فوند كوميرس ولا غير ذلك، اللي تنطلبوه هو سهل ويمكن اي حامل مشروع انه يوضعه، فمن بعد فاش تيحط الملف ديالو تيساعدوه يدير البيزنس بلان ديالو وتيواكبوه في التكوين ديال هذا الملف، جمع الاطر ديال المؤسسات اللي ذكرتها، وكذلك فاش تيتحط الملف تيتنادى عليه باش يمر قدام واحد اللجنه المصادقه، يعني الكوميتي داغريمون. هذه اللجنه هذه اللي مكونه على الاقل من 6 ديال الاخوان اللي هما تينتميو للقطاع الخاص وكذلك للقطاع العام، ومن بعد فاش يمر حامل المشروع تيتعطى ليه مباشره لو فيرديكت، يعني واش اللجنه قبلت او لا. حنا مختصين في تمويل كل ما هو تجهيزات، يعني التجهيزات اللي هما باينين فيهم الوضوح، لان تنطلبوا السيد يجيب لنا ديك لا فاكتور بروفورما هي علاش تنبنيو. Parce que le succès se mesure par l'expérience, les prêts d'honneur ont contribué à encourager les porteurs de projets et à pousser un grand nombre d'entre eux à développer des entreprises, ouvrant ainsi plusieurs ateliers dans diverses disciplines et secteurs. Chaque projet nécessite un financement, donc peut-être la recherche des organismes qui peuvent nous financer. Après une recommandation des amis, qui est l'association Initiative Souss-Massa, effectivement contacté Madame Mouna. واللي شرحت لي بانه le projet peut être financé à 70% ou à 0% d'intérêt. Donc le premier choix que j'ai opté pour كان le choix de l'initiative Souss-Massa. Je vais dire les factures, les devis. On s'est mis d'accord là le montant, les radicaux de remboursement qui étaient bien, qui est très très abordable en tant qu'entreprise les radicaux. On a commencé notre projet, on l'a remboursé. D'abord on est en phase pour la deuxième fois pour être financé pour l'extension. كنت ديجا داير محل في الخيام وكان لو بوزوان ديالي هما لي ماشين، ما كانش عندي لي مويان باش ناخذ المطاريان، وقلبت غوش دروات هكا حتى تلاقيت مع واحد الصديق ديالي ونصحني بانيسياتيف اللي انا كان ديجا خدا عندهم، ومشيت عندهم قدمت لهم الطلب ديالي والحمد لله جاب الله التيسير وتنفعت، جبت لي ماشين وكبرت المشروع ديالي الحمد لله. وكنصح الشباب اللي باغي يبدا دابا يمشي يقدم الطلب ديالو ولكن يكون معقول وباغي يخدم، وهذا ماشي ياخذ الكريدي يمشي يدير به شي حاجه اللي ما غاديش يتمتع بها واللي ما غاديش ينفع بها راسو، ما غاديش سميتو ينفع بها الناس اخرين. وهذا الشيء اللي كاين الله يسر الجميع. درسوا الدوسي ديالي ما كاملاش تقريبا واحد 15 يوم 20 يوم، عطاوني هذاك لو بري دونور. صافي منها خديت الماتيريال ديالي والحمد لله بديت ودينا بقوه الحمد لله، وبقينا غاديين لحد يومنا هذا. مركز التوليد اللي حليت
تاح فرص بزاف ديال الشباب اللي يقدروا يجيو ويخدموا، منها دي زاسيستون، منها دي انفيرميير، منها دي ساج-فام. توجهت للانيسياتيف اللي بالفعل الحمد لله عطيتهم الدراسه ومولوني، عطاوني تمويل وكنشكرهم بهذه المناسبه هذه اللي واكبتني باش حليت الفروع في هذه المدن وكبرت بها الشركه. والحمد لله حاليا حنا كنعيشوا في 2021 الشركه كتشغل ما يقارب 35 عامل وعامله، والشركه الحمد لله في التطور. عندي صارت الاسم ديالها في المغرب ماشي غير في اكادير بوحدو، صارت لا مارك سينسيم اللي خدينا الوكاله ديالها حاليا في المغرب. الحمد لله يضرب بها المثل في المغرب من ناحيه السيرفيس بريفونت، من ناحيه لي بيس دو ريشانج، من ناحيه الفورماسيون، من ناحيه المواكبه. يعني الحمد لله غاديه في الازدهار. Aujourd'hui, il y a une grande aspiration pour passer à un autre niveau, le niveau national. L'association Initiative Souss-Massa met tout en œuvre pour faire de ce modèle unique une réussite dans les différentes régions du Maroc, y compris dans le monde rural, en y soutenant des idées de projets et en établissant également le statut du tissu entrepreneurial dans les différents villages du pays. Cela renforce un développement local qui s'inscrit également dans un contexte où il mise sur le développement d'une classe moyenne productive et efficace dans les villages comme dans les villes. Parce que les prêts d'honneur ont pour objectif de renforcer le dynamisme économique avec ses réflexions directes et indirectes. Les coopératives seront également parmi les structures économiques soutenues. Il s'agit surtout des coopératives dont l'activité est liée à l'économie sociale, solidaire dans la ville et le monde rural. Un pari réalisable, surtout si l'on rappelle que l'initiative s'est inscrite depuis sa création au soutien de 10 projets par an. Et aujourd'hui, le nombre des entreprises qui en bénéficient annuellement est passé à 200 entreprises. فلو لم نكن رسخنا واحد الجو ديال التضامن وزدنا لهم بعض القيم ديال الاخاء والقيم ديال المجانيه والقيم ديال الثقه، لما كنا وصلنا لهذه النتائج. اذ اننا اليوم نقدروا نقولوا بان مبادره سوس-ماسا تعتبر واحد النموذج ديال لو بي بي بي، يعني البارتناريا بوبليك بريفي، يعني الاتفاقيه ما بين القطاع وبين الخاص، وبين القطاع العام وبين القطاع الخاص، اللي هو نموذج ناجح. فاليوم في الداخل ديال مبادره سوس-ماسا تتلقى الجماعات الترابيه في نفس الطاوله مع الغرف المهنيه، مع المؤسسات العموميه والشبه العموميه اللي عندها علاقه بالشان المقاولاتي، وكذلك في الاخير تلقى القطاع البنكي وتلقى القطاع الخاص اللي هو مهم كذلك في هذا عنده دور كبير في هذا الشيء ديال المنظومه ديالنا ديال مبادره سوس-ماسا. وهذا القطاع الخاص اللي هو مكون من شركات خاصه بحال سترابيكس، بحال اكوا جروب، بحال لا فونداسيون حاج الحسين الشنقلي، بحال سوطاريب. هاد الناس هادو اللي حنا خدينا معاهم المبادره باش نخلقوا مغرب مبادرات، يعني باش نساعدوا ونساعدوا الجهات الاخرى باش تاخذ نفس الحذو ديال مبادره سوس-ماسا وتخلقوا جمعيات في جميع النواحي ديال بلادنا، لاننا حنا واثقين باننا الا تجمعنا ودرنا واحد الشبكه على الصعيد الوطني غادي يكون الارقام جد مهمه باش نوصلوا للنتائج اللي وصل لها مبادره فرنسا، اللي تقدر اليوم انها تخلق ما يقرب عن 18000 مقاوله كل سنه، و 18000 مقاوله كل سنه تتعطيها ما يقرب عن 40000 منصب شغل سنويا. وكذلك غادي نتمكنوا ان نستجبوا النداء ديال صاحب الجلاله اللي تينادي بالمساعده ديال المقاولات الصغرى والصغيره جدا، وكذلك خلق مقاولات ومناصب شغل داخل الاحياء المهمشه في المدن وكذلك داخل العالم القروي.